صوري إغلي أبي كنرخبو نخل جلوتين فريخ أبي نرخبو أبي كنرخبو نخل بخميك كنتقملو بخميك كندالو نخل زبل حتتات كمتي أنا زتقملو كنريو إنا نسخاتكم كمي تتقمالو كمي نمنتايك بخميك زبل انت حبير كنانا خا عزيو صبق نيرو سلام تقاتلتي نايزا channel سلام طعنان قسانيتن نمنيلكم لوم خا خمتي أبر استيزر أخمو بحدش فيديو حيزنا لكم مزينا لنا كتفت هو خا تسفان قبر زستف على لي عينت أبي نرخبو بخمي زبل كنرئي إنا قدامي إزي حيزنا لكم زلنا هيرس إيو هيرس خا كابتون جلوتين فري وي جلوتين زي بلوم تفطراوي إغلي أزيو بلوص نقص عنا حجازي كم خان خا كله أورلو تحفت يحبرناي أزيد أقام كم خانون كبزح سبات نسمعو إنا ويون كابتي ناتو تحفت إذا خا دخانة سب كتقامرلو يخيلي كمون نشكريا زلوهم سبون أزيو حجاز مخانو حجازي تقامي كم زنري أزلنا دقيق مشلاوي بلتوجي زي بلتوجي أنا بزح سلاد كم زنري أزلنا لأن بزح إزي نتايتا يتقملي مبزحت جزيجين ني قرصي نخالتي تقملو كينوا خا كينوان هيرسن دارجا دق حوبتاتي دنبلو إزوين بزح تقمي أزيو نخسعنا مجبب مخانو بتعمي بلوت إيو تفتراو خا قلتن ناصاي مالتي قلتن يبلون إزوين بزح كزي سريح للخ بزي إزي أنا كابتي إمي عدوكو كابين رخو نزبل إزي يكون ولاتي هيرسة كابدي مولر ريف بيولادن كن عدوكو نخلينا أتوما بجيرمن سلنا إتي حبر خاني كينوا كله بزح استفعل لي عينت الله كم سنري زلنا صعدا قيح ويدنبك تسلم بحنسب تحواويس له كمون صعدا بين خالو ككم نمرطنايو كم قبر خلينا إتم أفكال هجرات زلهم كأني أب أونلاين أب أمازون الله أمازون كم دلائي كالله كمون نتسمو تعيفكم ويقيركم بتزلهم مشتلن كتقبروا وتخليكم أزيد طقمن حجزن إيو إزي كان مثلني أنا مشلا أيو مشلا والدربعة إزقا بلتقي بزيادة زين في الليل كم زي تخينو كتحبرنا تخليكم حجي بخامي غيرنا كنت قمرلو نخل زبلوين كنرينا بحدا خوينا بحدا كنت أبحقا إلابو أبي كم نرخو خا نجيركم ويحبيركم علىخو إزيان حبرتات زلوانين دلوانا ناي حجي كابتين ناي هيرسة بخامي تقمرلو
ክንርኢ ኢና أنا جيت نتايتا ولا تهرس ولا زكينوا يتقمل لي طحينه بجزاي ببزحقا كينو زي كينوا نتايتا يتقمل له مالتي الزقا كم نيروز سرار حجرنا وين سرينا كنمقبو نخلينا كمون كم ناي قرصي خا كم نري زلنا أنا حنت بكياري وسيد لخو دحري وين كلت بكياري ፀባ ክወስድ እየ ፀባ ናይ ኣትክልቲ ክንወስድ ንኽእል ኢና ናይ ጥሪት ክንወስድ ንኽእል ኢና ናይ ሓ ወይ እውን ናይ ጣል ክንወስድ ንኽእል ኢና ከምቲ ንዓና ንደቅና ድሰማምዓና ማለት እዩ ግድን ኣይኮነን ኣነ ድሰርሐክዎ ንስኹም ክትሰርሕዎ ወይ ንስኹም ድሰርሐክምዎ ኣነ ክሰርሖ ማለት እዩ እቲ ንዓኻ ድሰማምዓካ ነቲ ንዓኻ ንስድራ ቤትካ ማለት እዩ ዝኾነ ሰብ ክበልዖ ይኽእል እዩ ሲንግል ይኹን ዋላ ቆልዑ ክበልዕዎ ይኽእሉ እዮም ብከምዚ ፅዕዱ ወይ ብከምዚታት ዘይንፈቱ ተኮይንና ከዓ ምስ ሰብ ስልክዎ ክምለሰኩም እየ ብከምኡ ዘይንፈትዎ ተኮይንና ከዓኒ ልክዕ ከምቲ ናይ ሩዝ ዓይነት ኣሰራርሓ ወይ ብካልእ ዓይነት ኣሰራርሓ ክንሰርሖ ንኽእል ኢና ብብዙሕ ዓይነት ክንሰርሖ ንኽእል ኢና ከምዚ ንሪኦ ዘለና ኣነ ሕጂ ን10 ደቂቕ ይብል ኣብቲ ፅሕፈት ከም ተፅንሖ ዘለካ ኣነ ግን 12 ደቂቕ ኣፅንሕዮ ክሳብ 6 ድረስ ንገለስ 12 ደቂቕ ወሲዱ ሕጂ ኣፕል ባናና ይጥቀም ኣለኹ ግድን ኣይኮነን ከምዚ ክትጥቀሙ ካልእ እንድሕር ትፈትዉ ትኾንኩም ከዓ ካልእ ክትገብሩ ትኽእሉ ኢኹም ከምኡ እውን ቺያዛም እንጣጢዕ ካካው እዚ በዓል ኣልመንድ ኑስ ኩሎም ዝተጣሓኑ ከዓኒ ኣብዚ በቲ ማንካ ናይ ሻሂ ገይረ ካብ ኩሉ ኣንጥባ ኣንጥባ ኣቢለ እየ ዝገብረሎም ኣነ ንሕና ከዓ ከምቲ ንሕና ዝጥዕመናን ንፈትዎን ከምኡ እውን ካብዚኣ ናይ በረኻ መዓር ክገብረሎም እየ ግን መዓር ብዘይ መዓር ክንገብሮ ንኽእል ኢና ምክንያቱ ባናናን ኣፕልን ስለ ዘለዎ እኹል እዩ ከምኡ ዘይንፈቱ እውን በይኑ እውን ክንገብሮ ንኽእል ኢና ንዓበይቲ ኣነ ሕጂ በይኑ ዋላ ክበልዖ ይኽእል እየ ምናልባት ግን ሰብ ካብ ሰብ ስለ ዝፈላለ ከምቲ ንዓና ዝጥዕመና ጌርና ክንበልዖ ንኽእል ኢና እቲ መዓር ረኣይዎ ከመይ ዓይነት ከም ዝመስል ኣሙሉ የርኢ ኣለኩም እዚ መዓር ከዓ እዚ ይመስል ናይ ሎሚ እዚ ኪንዋ እዩ ኪንዋ ረኣይዎ ዝተፈላለየ ሕብሪ ከም ዘለዎ ከምኡ እውን እዚ እውን ብልቱግ እዩ ብልቱግን እዚ ብፀሊም ኣሎ ብፃዕዳ ከዓ እዚ ናይ ሎሚ እዚ ይመስል ብካልእ ክሳብ ንራኸብ ሰሰናይ ቻው